سلام، امید ہے وش جوڑے برابر ہے، اللہ شمارا وش جوڑ سلامت بکا۔ مرچی ما اتکگاں یک ریسٹورنٹ۔ مرچی ما اتکگاں یک حجام دکانی پچ بیگا۔ گلیں چاروکاں۔ گلیں چاروکاں۔ گلیں چاروکاں۔ گلیں چاروکاں۔ گڑا حجام ایشی منی پشتا ہے، پشتا بے، پشتا بے نا۔ حجام دکان پشتا ہے۔ حجام دکان ایشی۔ ہما ویڈیو وڑا اندے۔ ڈی جے۔ ہاں۔ تو ہمیشہ بیچارے تے حجام اور یونیورسٹی اسٹوڈنٹانی واسطے خاص کر ادا ہر وہد مطلب سیٹرڈے روچا باسے شوتا، ادا چی بازار، اودا شام۔ مطلب شاپنگی بوتا یا سری ٹاپ کنی بوتا، ریشے کتے چیزیں بنانی۔ نو ہم دا یونیورسٹی تا، یا بالکل آ تئی بوائز ہاسٹل ہے، یہ تئی حجام دکان ہے، بالکل یہ مسیت ہے، دیم پہ دیم ہے۔ شمار مبارک بی بھائی۔ خیریت؟ بیا سر، بیا تہا کا موسم۔ بیا سر۔ تو بیا سر، بیا سر۔ بیا سر، بیا۔ زبردست ہے، سر، بلائیں سہولت ہے کہ کلات کے روا گو۔ کلات کو تو سر ٹاپا۔ گونڈو اسٹوڈنٹ موسٹلی ہمیں وڑا نا۔ کلات کے شہر ہے۔ کلات کو چیز تک تربت روا بازار۔ شہر ہے۔ سر ٹاپ۔ بحرون بیوٹی سیلون ءِ سنگتانی منت وارا کہ یک نوکی بزنسے کہ ادا شروع کتگی باربر شاپ ءِ حوالہ ءَ۔ ما امید کناں کہ مئے کہ اسٹوڈنٹانی واسطہ، فیکلٹی ءِ سنگتانی واسطہ، ایڈمنسٹریشن ءِ سنگت کہ ہستاں، آہانی واسطہ یک بلائیں سہولیت و آسراتی بی۔ مستریں سہولیت و آسراتی اسٹوڈنٹانی بی، پرچہ کہ آہانی کرا یکے و ٹائم سک کم ہے و وانگ سک زیادہ ہیں۔ کلاس تا 4:30 ءَ چلاں و 4:30 ءَ رند استیں درکپگ شہر ءِ روگ آہانی واسطہ یک بلائیں جنجالے بوتا۔ و یونیورسٹی آف تربت ءِ وائس چانسلر صاحب ءِ اے انیشیٹو ءَ کہ ودن کیمپس اسٹوڈنٹاں گیشا چہ گیش فیسلٹی بداں۔ مثال ءِ گپ ءَ کنٹین ءَ ورگ ءِ آسراتی، شریں وڑیا ہائیجینک یک ماحولے کنٹین ءِ توکا جوڑ کناں۔ ایشا چہ بعد استیں پدا دگہ یک و دو شاپس انگا مئے پروگرام کہ آ توکا جنرل اسٹور یک و است، یک و دو پچ بوتا، بلے انگا مزید یک و دو مئے پچ کنگ پروگرام انت۔ ایشا چہ ابید ما یک چی ہے، دوبی ءِ دکانے پچ کنگ ءِ پلان ہے، بلکہ ما ٹینڈر کتگا، بلے مردم مارا دست نہ کپتگا۔ ما دوبارہ انشاءاللہ دوبی ءِ دکانے پچ کنگ ءِ نیمگا روگا ہن۔ او مئے خواہش ہمیش انت کہ مئے اسٹوڈنٹ وتی کیمپس ءِ توکا وتی وانگ و زانگ ءَ دلگوش بکناں۔ و آہاں چوشیں بلائیں ہرڈلیں مسئلہ مئیت انت کہ پہ کسانیں کاری ءِ واسطہ ڈنا در بکپاں۔ و ما کوشش ہمیش انت کہ کتاباں چہ بگر تا باقی زندگی ءِ ضروریات است، آ درست کیمپس ءِ توکا بہ ملاں۔ و لستیں کار بوتگ کہ مئے ہما کہ ایڈمنسٹریٹو کار بوتگ، مثال ءِ گپ ءَ ہاسٹلانی توکا انٹرنیٹ 24 گھنٹہ موجود انت، جنریٹر ءِ سہولیات مئے ہاسٹلانی توکا موجود انت، 24 گھنٹہ بجلی مئے کیمپسانی توکا موجود انت۔ او مئے وی صاحب کہ آلموسٹ آرا سالے پورے بوگ ءَ، آئی ءِ آہگ ءِ ہمراہی ءَ 8:30، 9 بجہ تانکہ مئے لائبریری پچیں کہ اودا چک واناں او وتی است اسائنمنٹاں کناں۔ لائبریری توکا پدا انٹرنیٹ ءِ سہولت موجود ہے۔ ایشی ءَ چہ ابید ہاسٹلانی توکا ریڈنگ روم بھی استیں، وی سی صاحب ءِ انیشیٹو ءَ کہ اودا یک اچھے ماحولے کہ آ تاکہ شپ ءِ ترگی 24 آورز ءَ ریڈنگ روم پچاں، ایگزامانی دوران ءَ گونڈو واناں۔ او تیاری کننت۔ او ہی ہوں یک انیشیٹیوے کہ بہروز و آئی سنگتاں زرتا، ما آہانا وش اتک وتی کیمپس ءِ توکا کناں و ہمے امید ءَ کناں کہ اسٹوڈنٹ اورینٹڈ باں، غریبیں اسٹوڈنٹانی خیالا کناں۔ او مئے کہ اے ہاسٹل ءِ گونڈواں اے چہ سک دور درازا چہ اتکگاں او غریبیں پتانی زہگاں و آ آسراتی و سہولیات آ زندگی ءِ شریں پرلپت زندگی شہ نگوازینت، شہ باز بزگی و جنجالی ءَ گوں زندگی مسئلہ و جنجالان پیس کتا۔ و ما امید کناں کہ اسٹوڈنٹ اورینٹیشن ءِ نیمگا آہانی زیادہ تر زور بی، و اسٹوڈنٹ اورینٹڈ باں، غریب اسٹوڈنٹانی خیالا کناں۔ و ممکن ہے کہ اچیں گونڈو بیتیں کہ آ بزگان سرے ٹاپے ہوں زر نیست انت و آہانی ہوں خیالا دارنت۔ و ما ہمے کوشش کناں کہ ایڈمنسٹریشن، یونیورسٹی ءِ فیکلٹی ءِ سنگت درس یک پیج ءِ سرا کہ مئے اولی ٹارگٹ ہمیش کہ ما اسٹوڈنٹاں گیشاں چہ گیش فیسلیٹیٹ بکناں، تانکہ استیں ما وتی مردماں ایجوکیٹ بکناں، وتی شہر ءَ را ایجوکیٹ بکناں۔ شہر کہ یونیورسٹی ءِ کہ ایجوکیٹڈ کلاس کہ در کیت، آ یقیناً یک چینج ءِ گوں در کیت۔ و اے چینج ءِ خاطرا مئے درسیں سنگت، یونیورسٹی فیملی پرعزم ایں۔ و شمئے منتوار کہ شما اے وڑیں انیشیٹیو زرتا۔ اچھا، شما سرپد ہے، ابتدا بیگم بہروز سلون ہے اور یہ مٹھائی ہاسٹل والانی واسطہ اور باقی چو رجسٹرار اوپننگ کو اور انشاءاللہ ہاسٹل والا اسٹوڈنٹانی واسطہ مٹھائی را دینے پدا۔ چشمہ کش۔ ادا اصلی بچیتے۔ برو۔